ونڄاں، ابے دا غلام تھی ونڄاں۔ جیڑھا ابے دا نوکر ہے، ہتھ کھڑا کرے، جیڑھا ابے دا نوکر ہے۔ ابے دا غلام تھی ونڄاں، او زندگی تمام تھی ونڄاں، بابے دی غلامی وچ نبھاویں۔ کہیں دا توں دل نہ ݙکھاویں۔ اماں تیکوں پالے بھولا، کٹ تے کشالے کیویں۔ اماں تیکوں پالے بھولا، کٹ تے کشالے کیویں۔ اماں تیکوں پالے بھولا، کٹ تے کشالے کیویں۔ کمدا ہے بابا تیݙا پوہ دے سیالے کیویں۔ تھی تے جوان بھلدیں، او سارے احسان بھلدیں۔ او سیاݨا تھیویں رب نہ رساویں۔ کہیں دا توں دل نہ ݙکھاویں۔ منبر رسول تے میݙا ہتھ ہے۔ سبحان اللہ۔ میں ہک بندے کوں پچھݨ ڳیا۔ سبحان۔ فالج تھئی پئی ہس، فالج۔ اوندا پتر ٻاہر آئے۔ میں آکھیا، تیݙے ابے کوں ملݨے، میݙا بھرا ہے۔ آہدے، میݙا پیو نال الا ٻول کائنی۔ اوئے میں آکھیا، تیݙے پیو کوں فالج تھی ڳئے، میکوں پتہ۔ آکھے، تھیا ہوسے، میکوں پتہ کائنی۔ تھیا ہوسے، میکوں پتہ کائنی۔ آکھو، ایہو جیہاں کتا جہنم وچ نہ ویسے۔ آکھو، ایہو جیہاں نالائق جہنم وچ نہ ویسے۔ سݨ وے، اللہ واسطے عبدالغفار سعیدی دا ہک جملہ سݨ۔ بھاویں پنجے نمازاں پڑھے، بھاویں حج کرے، بھاویں عمرے کرے، اگر پیو ماء ناراض ہے تاں بندہ لعنتی ہے۔ کئی شے قبول کائنی۔ مسجد دی پہلی صف وچ نمازاں پڑھے قبول کائنی، خیراتاں کرے قبول کائنی۔ اوکھا جملہ پڑھدا پیاں۔ آکھو پیو ماء دا بے ادب بھاویں میلاد ہی کراوے قبول۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، علماء حق اہل سنت۔ بسم اللہ، حضور اللہ۔ حضرت علامہ، میں ولا پڑھدا۔ اے آہدن ہک دفعہ ولا پڑھو۔ اے عطاری صاحب، پورا نام کیا ہے؟ محمد اسلم، آہدے ہک دفعہ ول پڑھو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک دفعہ آہدن ول پڑھو۔ میں، اے ݙیکھو، میں پڑھدا پیاں، بھاویں حج کرے، بھاویں عمرے کرے، بھاویں زکاتاں ݙیوے، بھاویں خیراتاں کرے، پہلی صف وچ نماز پڑھے، یتیماں دے سر تے ہتھ رکھے، جیڑھا نالائق پیو ماء دا دشمن ہے، لعنتی ہے۔ سچ ہے، سچ ہے، سچ ہے، کیا بات۔ ہݨ وزن کرو، اپݨے گریبان وچ جھاتی پاؤ، کیڑھا پیو ماء دا ادب کریندے، کیڑھا بے ادب ہے۔ سݨ وے، بھاویں معراج دے جلسے وچ آوے، اگر پیو ماء دا دشمن ہے تاں لعنتی ہے۔ میں جلدی نال اپݨی ڳالھ دا اختتام کراں۔ حضرت مولانا قاری ممتاز احمد صاحب سعیدی تشریف گھن آئن۔ گھڑی میں ݙیکھ تے شروع کیتے، میݙا ٹائم حالی 10-15 منٹ رہندے۔ ہک واری ہتھ بلند کر تے آکھو چا سبحان اللہ۔ جیڑھا سبحان اللہ، اچھا ہتھ او چاوے جیڑھا نماز دے واروں ہے، جیڑھا نماز دے واروں ہے، جیڑھا قرآن دے واروں ہے، جیڑھا پیو ماء دے واروں ہے، ہتھ چاوے۔ جیڑھا پیو، کرسی والے ہتھ چاؤ، کرسی والے، جیڑھا پیو ماء دے واروں ہے، ہتھ چاوے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اے جوان پتر مانگواں گھن تے، مانگواں سمجھدو؟ پتر مانگواں گھن تے۔ تجارت کر تے بحری جہاز تے ٻہہ ڳن، 11 یہودی وی ٻہہ ڳن، مسلمان وی ٻہہ ڳئے۔ اللہ میکوں پتر ݙتی، ݙتا وی مدینے پاک اچوں آئی۔ میں ایکوں پڑھیساں، ایکوں کلمہ پڑھیساں، مدنی دا نوکر بݨیساں، ایندی خدمت کریساں۔ سال دے بعد ایندی ٻڈھڑی ماء کوں ملویساں۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے ݙیکھو، آکھو بحری ٻیڑا گھمݨ گھیر اچ آ ڳئے۔ ٻݙݨ تے آ ڳئے۔ اللہ۔ آکھو ٻݙݨ تے آ ڳئے۔ جلے ٻݙݨ تے آئے نا، ہک یہودی اٹھی کھڑے، آکھے میں اپݨے ہک نوکر کوں اپݨے سر دا صدقہ سٹیندا پیاں، سمندر اچ ہر ہر بندہ ہک ہک نوکر کوں سٹے سمندر اچ۔ 11 یہودیاں نے سٹ ݙتے، اکھ نہ جھکائے۔ جݙاں مسلمان دی واری آئی ہے، او آکھے میں تاں اپݨے پتر کوں نہیں سٹیندا، میں محمد دا غلام ہاں۔ اوندے منہ وچوں نکلے، یا رسول اللہ مدد، یا رسول اللہ مدد، یا رسول۔